بله تماشاوان هیجا نهاجی از برای خوب دم میوان خواب برز عبدالکریم ایرانی سروک نوراتی حریم کردستان یا انجمن اجتماعی یا کردی لسوریه دم باش برز عبدالکریم صدام سردان آواج بو وزیر وزارت پرونده حریم کردستان چه بود؟ يعني سرانای همی کابلانی بو پیدا بوید حریم کردستان سوریه بشکش و آستانگیا جواب پرسگریکا اوجی پرسگریکا خواندوان می روجاوی کردستان ایگو اوجی بالا و بونه کی وقتی پناه چل ترکیه به چیزی حریم کردستان یانجی لبنان یانجی نافخو یانجی بشک باش چونه اروپا همجا همه ولاتا لگور سیستم وانا وگی آلیکاریت کردن لای یونسکو و آنجی یون ای سی آر الگوروی که لبر خودتون خوازن بخوندن آخوا بردوام بید. اوجال حریم کردستان ایجی رو چارچوبی سردان مجبوری جناب وزیر پرورده ایکی و آریشا خوندنه بو که افسالانو و سیستم خوندنه و چرنگی بید. اوانا پیشکش کرده بو که افسالا یعنی صفا یکم و دویم و سیم بزمان زراو سورانی جبوی مجی افجی هنگی آستانگی پیدا دکه راستی چگو زراو مای روجاوی کردستان یک جی زراو سورمانجیه. آدی جی نویسینا ما د پاشاروج دا لقطابخانه کردستان سوریه هجا بو زمان کردی و هات اعتماد کنش دا لای نودولاتی با و بپیت لاتینی بی. یعنی برای اجبلی و آستانگیا مثلا ما مستیام ما ایگول هریم با کردستان دمینن و گلک جوانا راستی سالا کی دو سالا احتمال خوب بخشی یعنی اش به خدمتی میکنه خدمتا قطابین روجاوی کردستان بکن. برسبا وانا چه بود برز عبدالکریم؟ برسبا وانا راستی گرنگی برچاو گرتن و طبعا وقتی هندو زانش بری بسه روجاکا وفد که ما پیوندی دربا پیکات ج کامیون حاجو و هسر وسا کاک ابراهیم برو دیدنا وقال جناب سروک ایکش دخوازی وانا جی اول بو مثلا خواندبانا بو و دیدنا من سروک سرو مسئله باش راوستیا گفت اوا پی تی وی هند بینید برای جواندی خواندبان روجاوی کردستان ایکول حریم کردستان دمینن أبي حول بدن كو جيب ديتا ميا أبروجي لقال جناب وزير پرورده و هرواسا ريبابري بلاندانانا پرورده أوجي بهر آماده بو دقال شانده ما هرواسا نري ما مستيانش قال ما حاضر بو ما مستيان روجاوي كردستان يقول هرما كردستان دمينه ما جنگل شركة كام مچارا سري تشبين أوانا جي تشتی گوتن انو یونسف و یونسکو او دست پیش خریا ام پشتوانیا دارایی هاتیا رواستاندش بوی قطابخانه روجاوی کردستان دوی چاره سری جی هبش به مسئله را ام جا مجی گلوانا مگو که پیویست ام دخوازن گو چاره سری کی بکرن اب قطابیه ما به اعتبار جابي حميال بقرية نواكي الأوروبا دميني مثلا الأوروبا وضعوا جوازة كابلان ظروف وان جوازا الهريما كردستان دمينن ام حميجي جاورين ام دخوازن وكي تفجر سياسي سريكو ده هروا سابقي انجمن اجتماعي كردي دقال دولة انزل هيز وكي امريكا دقال هاي بيمانان هروا حول هريما كردستان طيبة جناب سروكي هريمي يعني هؤلاء زيتونين وقت برامبرا كوباجر روجاوي يعني بريز عبدالكريم او برزجيركا كو نها لروجاوي يانجي الهرم كورساني قالك هاتيه مجاري اگر هي ايصال ورا يعني او برزجيرك شارع سببه تكفى ورا جيب كرني ده بلش خو ما دوسي خالك بون يعني من دياس تمام بكن لذاتيا بغارينا و قطابياش بويا كردستان سوريا ایش بوی وناوی زحمت به سالا که زرابی سورانی بخوین و بگر هریم کردستانی مدت یا باش اوه کو او ربازا بری گودهات اعتماد کنه او ربازا بیتا اعتماد کنه و بیتا بکار آنین و پشتوانی و بیتا کنه. اولا یک ولای دیترشی موضوع ما مستیان بو.
یعنی ما تقریبا هرما کوردستان نزدیک 1200 مامۆستای ڕۆژاوای کوردستان لە بدرێ لەسەر کاری خەبوون لەسەر 56 مەدرسە دەوام دەکردن وەکی ڕێبازên خوێندنا سووریە ددا با 56 قوتابخانە تقریبا نزدیکی 29000 قوتابی خاوەڵگرتن ئێگول تەوەیە هەرێما کوردستانê va çend salê dîmaheke teqrîben ê li ser karê xema nêzîkî 600 mamostaya bû. Emca dîtnameya ev çareserî ser mesela damezirandina vegerana va mamostayan behtîbar UNESCO piştevaniya xwe êdî û piştevaniyê pêşkêş nake alîkariya darayî êdî pêşkêş nake. Herêma Kurdistanê ihtimal ev jî bide bargiranî ser Herêma Kurdistanê dîtnam Herêma Kurdistanê tiştê wezîr ji me re gotî wê amade bibin vê meselê çareser bikin ev mamoste vegerin ser karê xwe her wesa car dî ew rêbazê berê hate xwendin li Herêma Kurdistanê her ew rêbaze bin adî jî mewzuek dî jî bû li ser nav kampa da me ew jî li gel Cenabê Wezîr Gengel Şekir ew jî guhdê hewl didem îşallah ev jî ev pirsgirêkehê çareser bê ew jî ew mamosteyê me ew li kampa dimînin بەتیبار ینی موچێ وانە موچەیەکی بتر ڕەمزی بوو ینی نزیکی مەبلەغێکی کێم بوو نزیک و 250 دلار بوو هێشیانە واژی پێرێ بچوو هەمژی ئالیکاریا قوتابیا دکەن هەمژی بتر کاری ینی سەردەریل گەل قوتابیên Rojavayê Kurdistanê bike evca ev hemî jî Cenabê Wezîrê Belînê bû me da söz jî da wê ya çiyan da wê çareser bî hîve me yani Birêz Abdulkerîm bêguman rêbaza herî baş bû penaberê Rojavayê Kurdistanê rêbaza kevin be bi zimanê erebî bixwînin ta ku ji ber ku yani hêvî heye ku vegerin ser warên belê belê ba xwe armanca hemî Kurda ew ku em zarabê xwe yê dayîkê bixwînin zarabê Kurdî bixwînin lê hindek arîşel pêşa me hene divê em li berçav wergirin taybet ev kesokarê me ê çûyîne Ewropa ê li Ewropa dimînin ew jî arîşê qebûlkirina bawernamê wan wê arîşe peyda dibin rejîma Sûriyê li ser bawernamê Kurdî tasdîq nake bi zû tenê ser wan tasdîq dike wa bawername ew ê got bi zimanê erebî hatine xwendin ew ji lay rejîmê ve ev jî hege wekî astangîkî ji bo em ser xelkê xwe ê got ji derva dimînin taybet li Ewropa û li Amerîka li wa dera dimînin em vê arîşî jî ser wan sivik bikin ji bo vê meseleyê yanî ji bo me giring divê qonaxê de ew rêbaza bê bikaranî ew rêbaza ku bitir em bikarin pêşa rojê de xelkê me bikaribin ku bikevbin xizmeta qutabiyê me û xelkê me baş e bi giştî asta xwendinê li cem penaberên Rojavayê Kurdistanê li Herêma Kurdistanê hûn çawa dibînin Xwedê asta xwendinê heta vê gavê li gor tiştê berdest li gor imkaniyetê heye li gor piştevaniya yoînê her wesa ned astê PTV da û rastî yanî yoînê vê gavê ew piştevaniya xwe rawestandiye yanî bitir piştevaniya ev kesên ji wesetê Iraqê wana hatî berê xwe didî wana nûke ew piştevaniya darayî ji bo qutabxane û qutabî û mamostayê niha rawestiye evca em wekî enekes e her wesa Herêma Kurdistanê jî em hewl didin ku fişarekê peyda bike li ser yoînê bikare careke dîr evê beryara xwe vegere piştevaniyê bike heger ne jî bawerê me de Herêma Kurdistanê û Cenabê Serokê Herêmê wê vê meselê bi çareser baş e Birêz Abdulkerîm yanî nava kampan da ast bi şêwekî kêmtir e ji nava bajaran de asta xwendinê we plan hene proje da ku li wan di nava kampan de çil dihûk be çil Hewlêrê be yan jî çil Silêmanî be hûn projeyê pêş bixînin Îvala proje berê gelek pîran hatine danîn weke rêbaz ev 2011 were 12-13 heta vê gavê ew rêbazên hatin ehtimat kirin ew rêbaze vê gavê ew ê karê xwe de berdewamin û baweriyê me heta niha çi arîşî wesa zêde peyda nebûne kê mûkurî hege hev li derê vê dere helê ew mûkuriyê biçûkin mewzueyê mamostayan e mewzueyê rêbaziye rêbazê xwendinê ka wê şêwê got bitir bê qebûlkirin yanî ew jî hêdî hêdî çareser dibe baweriyê min zêde û meşakilê wisa yanî arîşe mezin nîn baş e Birêz Abdulkerîm pirsa min dawî ew e ez dixwazim tu ji me re
بهتر بحثا گر و سردان ولو في تفقارين خواهن وكو أنا كسي ده دما ضوية ده اون اجتماع بحث بكن كا و چگاف پیش خستن ياجي و چگاف آفيتن والله لسر أصل سياسي مرامته يعني أصل سياسي أصل جواكي يعني لسر كيش كرنا لسر أصل سياسي شوهي دوزانن يعني وفي سبايا پیوندی دراوا يعني بداوية چندیتن گل روسيا گل أمريكا گل فرنسا دیتونه و بردوامن حتى لقل دولة دراوسي قال هريما كردستاني قال جنابي سروكي هريمي دیتونه ما بردوامج پیغامات پیدا کرنا چاره سریع کیش بوی پرسگریکا کردی کردستان سوریه لسبب اصل نونراتيا ما هريما كردستاني ما امجي تشتيل سد شياني مدى يعني امجي دقار خدمته دكان يعني تشتيل شياني مدى آلیکاریا پنابرانا نسبتی مثلا سردان چونو هاتنه وی خلقینه ورگرتنا ناسنامه آکنجی بونینا ورگرتنا فورمایا آریش قطابیانن آریش قطاب خانانن زیده وی یعنی هر تشتکیل سرمله ماش بوی خلقی ما ام آمادن کو ام تشتیت شیان دا ام بکانن پیک بینن ام جی خوشی نادن باشو ام خوازن خدمت ایش بوی خلقی خواب بکن لی نه هر تشتی مرد خوازه برکی صدی صد پیک بی لی بارا هری بتر يعني امش بوي خلقي اخوة ام تكانن حول ما بردوام لو ام دي بردوام جيبن تشتري شياني مدى امون قال هري ما كردستاني يقول كارين شياني هون بكن بلي ام خدمتي بوي خلقي اخوة بكن وهل تشتري شياني مدى بيان قالك سباس بريز عبد الكريم بيراني سروك نونراتيا هري ما كردستاني يا انجمن الاجتماعية كردي لسوريا قالك سباس بو بشتاغوناته